توں میرے نال ہے۔ اے پکا نکتا تے رضوان پیسے ݙیسی۔ کچا نکتا۔ نہ، جے کچا نکلا میں پیسے۔ ہاں، اے ڳالھ ہے، پکا نکتا۔ موٹر سائیکل دی تار کیندی کیویں ترٹی ہے؟ کیندی کیویں ترٹی ہے؟ السلام علیکم، میں ملک رضوان، امید کریناں سارے خیر خیریت نال ہوسو۔ تے میں انہاں کوں یار سویرے سویرے روٹی سٹیندا کھڑاں، روٹی کھاندے نہیں پئے، ݙسو۔ داݨے، روٹی، پاݨی، مطلب ہر شے اڳوں آئی پئی، لیکن اے کھاندے نہیں پئے۔ اے سویر نال ٹھڈی ٹھڈی ہوا انجوائے کریندے ٻیٹھے۔ کبوتر گھنݨ آ نر اپݨی چھوٹی ایں چٹی کبوتری واسطے، پچھلی وار تاں ملیا نا۔ تے ایں پھر میری کوشش ہے کہ میں تاں ونڄاں اڄ، یا ہک دوست ہے پیا گاؤں دے وچ اتھائیں، اوندے کنے ڄلدے ہیں۔ امید تاں کافی ہے میکوں مل ویسی، نہ ملیا تاں ول ایندی قسمت۔ باقی میری کوشش تاں میں کرݨی چاہیدی ہے نا۔ تاں ڄلدے ہیں اوندے کنے۔ عمیر بھرا میرا نا سویر سویر نال بھائی میرے والی کوٹھی دی صفائی ودا کریندے۔ نوکر کا کیا کام ہوتا ہے؟ صفائی کرنا۔ جلدی کر، جلدی۔ اتے وی کر چھوڑی میرے کبوتراں دے کول۔ ٹھیک ہے؟ او سائیں، ویور، میں آیا پہلے نمبر تے تاں او موٹر سائیکل دی تار ترٹی کھڑی ہے، کلچ دی۔ اے ݙیکھو، کلچ فارغ تھیا کھڑے۔ اے میرے چھوٹے بھرا دے کم ہی ہوئے پئے۔ او سویر سویر گݙی چا ڳیا تے او گݙی دی کلچ دی تار تروڑ کے آ کھڑی ہے۔ چلو، اساں پاکستانی ہیں پئے، انشاءاللہ ایکوں جگاڑ لا کے۔ اساں دھکے نال تاں سٹارٹ کر گھدی ہے، بغیر مطلب کلچ تے میں گیئر شیئر کوں ݙیندا وداں۔ تہاکوں پتہ پاکستانی ہیں تاں پاکستانیاں دے کنے جگاڑ ہوندن پئے۔ تاں ہݨ ڄلدے پئے اتھے گاؤں دے وچ، او جتھاں سامݨے تہاکوں درخت نظر آندے کھڑے، او سامݨے۔ اتھاں اساں ڄلݨے۔ اگر اڳوں روکݨی پئے ڳئی تاں رکݨی کائنی، کہیں دے وچ ہی ونڄ لڳݨی ہے۔ السلام علیکم ملک صاحب، اے کیا گھدی ویندے ہو؟ پھل۔ اچھا، پھل، پھل، گلاب دے پھل۔ اتھاں اپݨے آ ڳیا میں دوست کنے، تہاکوں اتھاں میں ویڈیو ݙس کے آیا کہ میں ویندا پیاں کبوتر چاوݨ۔ اتھاں آیا تاں بھائی ہوݨی آکھیے کہ یار تساں اے نہیں کرو، تہاݙے کنے جیڑھے کبوتر ہن پئے نا، کوئی مطلب جوڑا ٻچاں دا تیار کائنی کہ جیڑھے کل کوں جݙݨ ہی تساں اݙیسو انہاں چوں مطلب ٹینشن رہ ویسی، کوئی نہ کوئی بھڄ سڳدے۔ مطلب تہاݙے گھر دے عادی کائنی، تاں ایں کرو تساں جوڑا ٻچاں دا چا ونڄو۔ اوندے وچ اے ہے کہ تہاکوں تہاݙے اپݨے گھر دے مطلب عادی تھی ویسن تے ہن وی چھوٹے چھوٹے، لیکن انہاں کوں چا 2 توں 3 ݙینہاں بعد، کیونکہ دستی ہݨ حالی او حالی چوک گھندن، تاں ایں ڳالھوں نا توں حالی نہیں میں چا سڳدا۔ تہاکوں ٻچے ݙکھیناں کیڑھے کیڑھے میں مطلب چاوݨے 3 ݙینہاں بعد۔ اے ساݙا لالا ہے پیا، جیندے کنے ویسے میں زیادہ تر کبوتر چاوݨ آنا ہونا۔ اے ساݙا یار دوست وی ہے تے لالا وی ہے ساݙا بݨیا ہویا۔ ہک اے ٻچہ لالا؟ جی۔ ہک اے ٻچہ ہیوے تے ہک او ویور پروں پر ٻیٹھے ہوئے تھیا۔ اے ٻیٹھے ہوئے تھیا۔ اے انہاں ݙو کبوتراں دے ہیوے پئے۔ اے ماں پیو ہے نا ایندا؟ ہاں۔ تے ول انہاں کوں 3 ݙینہاں بعد چاؤں؟ ہاں، 3 دن بعد۔ لالا آہدے کہ 3 ݙینہاں بعد نا مطلب فل اپݨی کھاوݨ پیوݨ پئے ویسن، داݨے وغیرہ چڳݨ پئے ویسن، اوں توں بعد توں آ کے جوڑا چا ونڄ۔ اے میرے کنے ٹک ویسی؟ ہاں جی، ٹک ویسی۔ چلو، مطلب بعد 3 ݙینہاں بعد ملدے ہیں انشاءاللہ۔ ٹھیک ہے بس۔ سامݨے میں تہاکوں ویور ݙکھائے ہن کبوتر جیڑھے ہن پئے، تے تساں میکوں کیا کمنٹ کر کے ݙسائے کہ او جیڑھے جوڑے ٻچاں دا ہئی پیا، او میکوں چاوݨا چاہیدے یا نہیں چاوݨا چاہیدا؟ تاں اگر تساں آکھسو تاں میں چیساں، اگر تساں نہ آکھسو تاں میں نہ چیساں۔ گھر آیا تاں ابو ہوݨی دمبا جیڑھا پچھلی ویڈیو گھن آیا سے، اوکوں ذبح کیتی کھڑن، تہاکوں ݙسایا سے کہ ساݙی خیرات ہے پئی، تے میں سارے نال سلام ہی کہیں نال نہیں کیتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا اصل ویڈیو the time تھیا کھڑا، میں ویڈیو اپلوڈ کر کے ولا۔ اے جیڑھی چربی دی ڳالھ پیا کریندے نا، چکلی دی۔ جی ہاں۔ اے میں آکھیا دمبے دا ایجھا گوشت لذیذ ہوندا ہے کہ چربی ہک سائیڈ تے تھی ویندی ہے۔ اچھا۔ جی ہاں، اے مطلب تھنداج نہیں، تھنداج کائنی ہوندا گوشت؟ بالکل، تھنداج کائنی ہوندا، کیونکہ دل دے ڈاکٹر جیڑھے نا مریض بندے، اے کھا سڳدن گوشت۔ واہ، واہ، سائیں واہ۔ بھلا اٹھ دی وی ہوندی ہے۔ اٹھ دا گوشت وی بڑا ذائقے دار ہوندا ہے، کیوں جو اوندی وی چربی اتے کوانٹ چ آ ویندی، ایندی ہک سائیڈ تے تھی ویندی ہے۔ اے گوشت تے بالکل تھندائی کائنی ہوندی۔ ایندی ویسے میکوں معلومات کائنی تے تہاݙے سامݨے میں چاچو ہوݨی کنے گھندا، کیونکہ انہاں چیزاں دے وچ مطلب جیویں جیویں بندہ آندے ویندا، بندے ٹائم گزردے پچھے انہاں چیزاں دی سمجھ لڳدی ہے۔ میں تاں حالی نواں نواں ہی انہاں چیزاں چ آندا پیا ہاں۔ جی، ہولی ہولی ہݨ آساں میں پتہ لڳدا ویسی۔ ویسے میکوں ہک ساکوں ٹینشن ہئی پئی کہ ساݙا جیڑھا دمبا ہے نا، مطلب گوشت گھٹ کڈھیسی، میں آہدم کہ لسا ہے پیا، لیکن نہیں، ڈھیر سارا کڈھے ماشاءاللہ، ݙٹھے وے۔ فل موٹا آئی پیا وے۔ اے ویسے اتوں نظر نہیں آندا کیونکہ وال ہن پئے نا، والاں دی پاروں۔ تساں منہ وت کائنی دھوتا حالی تئیں؟ دھونا ہے مرو، کیا پچھوں لڳ ڳئے؟ میرا بھرا سویر سویر اٹھیا سی بغیر منہ توں آ کے کیمرہ چا کے۔ السلام علیکم، میں ہاں یوٹیوب چینل ویلھا منڈا ݙیہدے پئے۔ کیا یار، بندہ منہ ہتھ تیاری وغیرہ عوام ݙیکھݨا ہوندا، اللہ دا بندہ کوں۔ اچھا ݙیکھو، جیویں او نہیں لڳدا بیٹھا ہوندا بندہ تازہ کݨک ڳہا کے آوے۔ میں بھاویں منہ کوئی دھوتا، توں دھاتا ہی کھڑا، دھوتا ہی کھڑا، کھڑے پوچا ݙوہیں چ دھاتا دھوتا کیڑھا لڳدا ہے؟ رات سارے گھر دا واحد بندہ ہووے، اے دھاں دھو کے فریش کر تھی کے کاٹن پا کے کریم لا کے خوشبو لا کے فل تیار تھیا کھڑا ہوندا ہے۔ ابو وت ایندے کول پچھدے، شہزاد ہݨ توں تیاری نہ کردا، توں شادی تے نہیں ڄلدا۔ یار میرا رنگ جو ہے جیاں کالا رنگ ہے پیا، اے کالے رنگ دے تساں کھلدے ہو میرے اتے۔ کالے رنگ دی ڳالھ تھئی ہے۔ رنگ کالے دی تھئی۔ اچھا، رنگ میرا کالا ہے۔ پیپ تاں اتنا لمبا ہے، تھوڑی ہوا گھٹ تھی ویسی۔ ہوا پہلے باہر بھی لائی ہے۔ اے زبردست ہے پیا۔ ݙکھائے چاچے کوں ݙکھائے ہوا فین۔ اے ہے کیڑھی شے؟ صحیح ݙسا ہے، کیا ہے؟ کیڑھی شے ہے؟ پھپھر، پھپھر۔ پھپھر۔ پھیپھڑے یار، جیکوں سݙے۔ پھیپھڑے، اچھا، اچھا، پھیپھڑے۔ اے بندے دے پسلیاں تلے تے ایہو ہوندن، ساہ آندا ویندا انہاں چوں ہے۔ اچھا۔ جی۔ اے اپݨے ساہ ہتھ رکھ کے ݙیکھو۔ اے ڈاکٹری کر کر کے تے میں ہݨ اتھاں ایں گوشت تے آ رہیا ہاں، ایݙا وݙا ڈاکٹر۔ ہݨ گھڑے تو بݨ ڳیا۔ تساں ڳئیں دیاں ہوائیں بھریندے آوے، جانوراں دیاں۔ ابا، میں آکھیا ڈاکٹری کریندا رہیا پہلے۔ اچھا، اچھا، ڈاکٹر، ڈاکٹر۔ مال دا بندہ۔ اتھاں شکست ملی ہے۔ اتھاں آ ڳئے۔ ہݨ قصاب دا کم ہے۔ پھیپھڑے تے جیڑھی پھیپھڑے تے انہاں دی ہوا بھر کے اپݨی عادت پوری کیتی۔ ہنر سکھ کیتا۔ پھیپھڑے تے کہیں دی خرید تے پھیپھڑے جواب بھر کے۔ پر تھوڑی ݙکھینے ساݙے پھیپھڑے اندر کم کیویں کرن، ساݙے اندر پیٹ دے تھوک میں پانی ݙکھینا۔ چاچے دی کاریگری ݙیہدے ہیں، چاچا کیویں انہاں کوں پھکیندے۔ اوہ، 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 اے وݙے تھیندے ویندن۔ کیا بات ہے چاچا، کیا بات ہے۔ کیا بات ہے یار، ݙٹھے وے؟ اے سارے پھیپھڑے ایویں پھکیج ویندن۔ ولا جلے ہوا نکلدی ہے، مطلب سارے نک والے پاسوں ولا ایویں چھوٹے تھی ویندن، ولا ایویں۔ وݙے چھوٹے، وݙے چھوٹے ایویں تھیندے رہ ویندن۔ تہاکوں اے کر تے ݙکھلائے سی، اے تاں آندرے پھکیندا ہے۔ اے ہݨ کٹیندے ویندن ابو ہوݨی۔ اچھا ویور، اساں سمجھی ٻیٹھے ہاسے بھئی ایندے وچوں نا وچوں خول ہے پیا، جیویں خالی ہوندے پیا، جیویں پکانا وچوں خالی ہوندے، مطلب ہوا ٻاہروں بھریندی ویندی، وݙا تھیندا۔ لیکن ایندے وچ او کونی، ایندے وچ نا نکے نکے رڳاں ہن پیاں، مطلب او ہوا وچ جذب تھیندی ویندی، او وݙا تھیندا ویندا۔ شام the time تھی چکے، تہاکوں پتہ ہے اڄ جمعہ ہے پیا، تاں جمعے دے وچ میں تہاکوں ٻئی کوئی ویڈیو نہیں ݙے سڳدا، کیونکہ ایں ڳالھ نہیں ݙے سڳدا کیونکہ جمعے والی وار میں کم بہت زیادہ کرنا ہوندا، تے میرا اے چانا ملیر جیڑھا ہے پیا، اے میرے نال کافی ہیلپ کروائی رہندا ہے۔ اے تہاکوں میں پچھلی ویڈیو ݙکھا ڳیا ہاں۔ تے ایکوں میں آکھیا ملیر، میں بندہ ایویں مریض جیہاں، تے توں میں گھاہ کپ نہیں ہے کہ تے کیڑھی شے دی مرض ہے پئی؟ میں آکھیا میکوں سستی دی مرض ہے پئی۔ تے ایں ڳالھوں میرے نال او ہیلپ کریندا پئے تے میکوں گھاہ کپ کے ݙیندا پئے۔ بھلا باقی اڳاں میں شیر ہی پیا گھاہ کپݨ ٹھکݨ واسطے۔ ماکھیاں جیڑھیاں ہوندیاں انہاں دے رس چوس کے تے ونڄ کے ماکھی بݨیندن۔ ماکھی ہوندی ہے اوریجنل ماکھی، او انہاں پھلاں دی بݨدی ہے، مطلب انہاں رینجکیاں دے وچوں سورج مکھی توں وغیرہ وغیرہ، مطلب چیزاں توں پھل دا رس چوس ویندیاں ہن۔ رس چوس کے تے اے ݙیکھو، اڄ کل درختاں دے اتے وی ہن پئے رس، اتھوں چوس کے تے ونڄ کے اپݨی ماکھی دے وچ مطلب اتھاں جمع کریندیاں ہن۔ جمع کر کے تے اساں او ولا جلے گھندے ہیں، مل گھندے ہیں یا لہینے ہیں، تاں اوہا ماکھی ایہا ہوندی، انہاں پھلاں دی ہوندی ہے پئی۔ عید وچ کتنے ݙیہاڑاں رہݨ ہیں؟ ݙو۔ ݙو ݙیہاڑاں؟ ݙو ݙیہاڑاں بچی کھٹی عید مبارک تہاکوں تھی ڳئی۔ پہلے کنے ایڈوانس میں ݙے ݙتی وے، کیا یاد کریسو۔ ساݙا وݙا بھرا، ساݙے احترام دی جاہ، ویلا منڈا صاحب تشریف لا چکے ہیں سٹیج پر۔ اے نہ پڑھو یار، میں استقبال کراں۔ ویور ݙکھائے، کوئی نہ کوئی چبل ہی مریسی ہے، ݙکھائے۔ بس۔ پھول برسائے جا رہے ہیں، میرا بھائی آ گیا ہے۔ مجھے اس سے یہی امید ہوتی ہے۔ یار، میݙے کنے ہݨ میں غریب بندہ ٻیا، ہݨ میں تیرے واسطے گلاب دے پھل گھن آواں؟ ݙسو، اے رینجکے دے پھل ہیں نا، اساں ڄٹ بندے ہیں۔ ساݙے کنے اے رینجکیاں دی امید رکھا ہے، متاں سمجھائے کہ اوریجنل پھل گھن آسی۔ غلط ہے ویور، تساں کمنٹ کر ݙسائے کیا ہے، میں صحیح غلط کیتا یا غلط کیتا، او صحیح کیتا یا غلط کیتا۔ کہ او وقت وی ہن ساتے چھایاں ہن۔ ہائے، ہائے۔ او وقت وی ہن ساتے چھایاں ہن۔ ہائے، واہ واہ۔ واہ واہ دا کر یار، مزہ نہیں آندا۔ او وقت وی ہن ساتے چھایاں ہن۔ ہائے، ہائے، واہ واہ، واہ واہ۔ ڳالھ تاں پوری تھیوݨ ݙے۔ او وقت وی ہن ساتے چھایاں ہن۔ واہ واہ، وت نہیں کیتی یار، کیسا؟ او وقت وی ہن ساتے چھایاں ہن۔ ہائے، ہائے، واہ واہ۔ کسے نگری دے سردار ہاسے۔ واہ واہ۔ ہائے، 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 ہائے۔ کسے نگری دے سردار ہاسے۔ اڄ مڑکا مڑکا تھی ڳئے، کنے یار دے ڳل دا ہار ہاسے، یار دے ڳل دا۔ اڳے ویور میں تہاکوں آکھی رہیا نا میں کہ سارا کم میں کرنا، اچھا تاں ہݨ ثبوت سمیت ݙیکھ سڳدے ہو۔ ݙیکھو میرا بھرا ستا پئے، اے ݙیکھو میں اٹھ کھولی وینا۔ پہلے ہک بندہ مال کھول کے میں پہلے ٻنھ آیا، مطلب تہاݙے سامݨے میں اڄ تہاکوں ثبوت ݙکھا ݙتا کہ واقعی ہی کم میں کرنا۔ ماہ رمضان ہے، کوڑ نہ ماری پیا، میں مذاق تو اٹ گیا پیا، ماہ رمضان وی اللہ نپڑ گھنسی۔ جمعے دی ݙیہاڑی وے تے اڄ دا موسم وی ٻہوں زیادہ اچھا ہی ہے ویور، کیونکہ ایویں ہوا ٹھڈی مٹھی گھلی کھڑی ہے، بڑا مزہ آندا پیا اڄ، مطلب ٻاہروں ٹرݨ پھرݨ تے۔ تے اڄ میں ہاف ورزی کیوں پاتی وداں، کیونکہ اڄ جمعہ آئی پیا تے میں ایں ڳالھوں میں کنے ونڄݨا کانا، تے میں کہ چلو آپ ہاف ورزی پا گھندا، کیونکہ میں تھوڑا احسان نہیں چاہندا۔ کیوں نا بھائی؟ میں آپ چاہساں۔ یار انہاں دا اتنا میں نکا موٹا احسان چا گھناں میں، ٹھیک ہے، کپ تے یا بڑی ڳالھ۔ میں چا ویساں۔ پہلے۔ ݙکھا اے۔ بعد جو حقے دی نڑی۔ یار، ڳالھ ہی میں نہیں چا سڳدا۔ موٹا بندہ، موٹا چا۔ تیری میری شرط لڳی، اگر میں چا گھدا۔ ہک بلک تے 2 روپے لا۔ یار، اے ݙیکھو ویور، اے کتنی میری باڈی ہے بھائی، کھڑ نیڑے توں ݙکھاؤں۔ چل۔ چل، چا کلے۔ کلے؟ ہاں، کلے نہیں چلا پیا۔ ویور کوں ݙیکھ، اتنی باڈی میں کلے چلا، ولا توں کیا نہیں جا۔ ڳالھ ہی ہے یار، نک کپیندا پیا توں نپا ایݙوں۔ چبا، چبا اڄ۔ اے۔ اوئے میں اڳاں ٹرنا ہے، پچھاں ٹرنا ہے۔ ہک ٻیا نواں کم تھی ڳیا، او کیڑھا تھی ڳیا، تہاکوں میں ݙکھاواں چا۔ کھڑا ہے، کھڑا ہے، پچھاں ہٹائے، پچھاں ہٹائے، اے ݙیکھو۔ میݙی جیڑھی رکشی ہے، میں ہݨے بھوں واسطے ایکوں چھکݨ آیا، میں کہ بھوں ونڄ کے چاواں، کیونکہ میرا بھوں تہاکوں ݙکھایا، میں رقبے دے وچ پے تھیا۔ رکشی دا پہلے ٹائر ہی پنچر تھیا کھڑا، میں کہ ہݨ پہلے ایندا پنچر لواں نا، بعد وچ ونڄ کے جیڑھا ہے، میں کہ لڳدا ٹیوب ختم تھی ڳئی ہوسی۔ بچی کھڑی ہے۔ بچی کھڑی۔ امید کائنی، چلو مزید اتھاں کھول کے تہاکوں ݙکھیساں، ایندی ٹیوب بچ ڳئی ہے یا۔ بھائی ہوݨی کنے گھندے ہیں پیسے، تہاکوں پتہ ہے پیسے میں جیبوں کنے لائے۔ بھائی کنے گھنسوں۔ بھائی 200 روپیہ ݙیوائے۔ ابو نے 100 روپیہ کی۔ او بھائی جان، ہماری گاڑی کے اندر پٹرول نہیں ہے، میں پھر ابو کی لے جاؤں گا۔ ابو کی؟ ابو کی لے جاؤں گا پھر گاڑی میں۔ ڈن ہے، منظور ہے؟ پورا نہیں تھیندا۔ منظور ہے؟ ابو بعد میں تہاݙی گݙی گھن ویساں۔ یا 100 ݙیو یا موٹر سائیکل ݙیو، ڳالھ ہک۔ حق بݨدا یار ویور۔ موٹر سائیکل دی تار کیندی کیندی ترٹی ہے؟ کیندی کیندی ترٹی ہے؟ تیری کیندی ترٹی ہے نا؟ تے ݙے ݙا 20 روپے دی تار پوے سنا، میں کہنا پوا کے آساں۔ تیرے کیا ثبوت ہے میں کن ترٹی ہے؟ سویر چینل تے آپ دے۔ یار استاد ٹائر پچھوں رکھ۔ ہݨ کہیں دا کلچ ہی کائنی، میں جھٹکے نال چھوڑیا، پچھوں بندہ ہی کائنی۔ تے سپیڈو سپیڈ کے اڳوں کندھ اچ ونڄ لڳسی۔ ایکوں اڳوں رکھ جھولی اچ۔ او جھولی دے وچ۔ ہݨ میں ہینڈل کیویں مڑیساں؟ ہینڈل کیویں مڑیساں؟ تیکوں پتہ تیں چلاوݨا۔ نویں شرٹ 1800 دی خراب کر چھٹی۔ کلچ مطلب کشے کائنی چلدا، تار ترٹی ہوئی۔ شہر دے وچ اتھلو ݙیہدے ہیں کہ ٹیوب بچی ہوئی ہے یا مرنا نکل ڳئے۔ اے ݙو پنچر اساں لائن نویں، ہک اے پنچر، ٻیا کݙے ڳئے؟ ٻیا اے پنچر تے اے ترائے پنچر لائے سے، ترائے پنچراں توں بعد ولا وی ہوا مطلب لیک تھیوݨ پئے ڳئی۔ اے مطلب کنڈا وچ پھرے، ایندی پاروں ٹیوب جیڑھی اساں کوں نویں پاوݨی پوسی۔ بس نویں بھائی جان ٹیوب جیڑھی جلدی جلدی گھناں، کیونکہ اساں ولا نا بھوں چاوݨ ویݨے۔ سامݨے ویورو میرا چاچو ودے وے تھیا، میرے خیال ہے روزے افطاری دا سامان گھدی وے۔ چاچو، بائے بائے، نمی کھاندا پکوڑے۔ میں اڄ چاچو لڳدے پکوڑے کھویسی۔ روزہ ہے۔ روزہ ہے۔ چوری چوری کھا۔ صبر کر، ہندواݨے دی ویڈیو بݨاوݨی، میری قسمت ہی میں، میں بھائی کنا جیڑھا ہندواݨا گھندا میرا کچا نکلدا۔ نہ کرو۔ اڄ ݙیہدے میری قسمت کیجھی۔ ویور اڄ میں تے پے چاچو دی قسمت کیجھی ہے بھائی۔ اے پکا نکتا تے رضوان پیسے ݙیسی۔ کچا نکتا۔ نہ جے کچا نکلا میں پیسے۔ ہاں، اے ڳالھ ہے، پکا نکتا۔ ہاں استاد، آ ݙو ہندواݨے وکدے پئے نی۔ کچا نکتا میں ݙیساں۔ پیسے تیݙے، پکا نکتا میں ݙے۔ بھلا کھاسوں کٹھے دے۔ ہاں۔ ڈن۔ اوکے۔ جانا ٹھیک ہے، پیسے ساکوں۔ ملیر ݙیکھیں اڄ کنڈ نہ لواویں۔ ہک منٹ، ہک منٹ۔ ݙیکھیں ملیر۔ ہاں، میرے ملیر کوں تجربہ ہے۔ چاچا اڄ ہندواݨا کھویسی، اڄ ہندواݨا کھویسی۔ چاچا خوامخواہ پھس ڳئے۔ ٹکی، ٹکی لا، چھوڑ کنڈے کوں۔ ہاں، اتنا چاچا، ہاں، چاچا۔ اڄ چاچا وا ݙیہدے ہیں، ساری قسمت ہندواݨا۔ ساری قسمت پکا جا کچا تھا، آپ جاؤ۔ چل۔ چاچا پکا جا کچا تھا، آپ کوں پتہ تھا، پکا نکلے، دعا منگݨا دا پیسے میں کوں بھرݨے پوسن۔ پکا نکلدا، اے پیسے کچے دا تھا، پیسے بھرݨے۔ ہاں، کچے دے میں بھرݨے۔ کچے تاں بھرݨے۔ اللہ کرے چاچا۔ پکا یار، سچا بنا۔ چلو، ݙیہدے ہیں۔ اے پکڑے۔ داݨا اینا کُ لا لے کہ سوچ توں زیادہ۔ زیادہ چڑھیا پئے والا، پیسے بھرے سی۔ کیوں؟ ہاں۔ Normal, normal. ہاں۔ او توں میرے نال ہے یار۔ یار، اے زیادتی ہے بھئی، ولا ݙکھاویں، ولا ݙکھاویں، ولا ݙکھاویں۔ چاچا ݙکھا دا ولا۔ اے، کھڑ، کھڑ، میں وی اور میں تو ہندواݨا پکا رضوان، ہندواݨا پکا کچا۔ یار، ہندواݨا پکا چاچا، وچوں ݙیکھو، وچوں ݙیکھو۔ میں تے پکا ہویا، میں ذمہ وار ہاں۔ یار، ایکوں اساں آدھی حد کروانے۔ چاچا ݙے ݙے کھانا۔ آدھی، آدھی۔ پہلے وزن کرݨ ݙے، پیسے۔ ہاں، ہاں، پیسے بݨا کے گھن۔ نہ چاچا، کوئی وی آلا ٹکی۔ میں کیا پتا، میری قسمت۔ پہلے ݙسیا میری قسمت ہے، میں ہک ہندواݨا گھندا، میرا کچا نکلدا۔ ہاں۔ اڳلے دی شرط لڳی کھڑی ہے، اے کچا نکلیا۔ ہاں، ہاں۔ جے اے نکلیا کچا، ایندے پیسے تساں بھریسو، جے پکا نکلیا کوئی تے ہک جنا سارے تاں ہووݨا، کیوں ہے ڳالھ ہے؟ کچا نکلیا، تہاݙے کول کوئی پیسہ نہ گھندا۔ مک ڳئی ڳالھ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں، میری ڳالھ سݨو، میری ڳالھ سݨو، اے نکلیا نا پکا، ٹھیک ہے، ایندے پیسے اساں بھریسوں، جے کچا نکلے ایندے تساں بھریسو۔ ہاں۔ بھلا ہک ہندواݨا تہاݙے تے پئے ویسی، میرے تے کائنا ہوسی۔ ٹھیک ہے؟ کٹو ساری، کٹو۔ کٹو۔ کٹو ساری، کٹو۔ کٹو، اڄ ازمائیندے پئے۔ قسمت ہی ازماوݨی، ازما گھنو اڄ۔ میں پہلے ݙسیا بھئی میں تاں جیلھے ہندواݨا گھناں، میں تہوں تک سڳے نہیں۔ ساجی، توں دواݨا چیک کریں۔ او کچا چاچو، کچا۔ ہاں، کچا۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ہک منٹ، کاٹ، کاٹ، کاٹ۔ ہاں، ایکوں تے کوئی فرق کیڑھا، توں ݙکھا۔ ہاں، ہاں، چاچا، ہاں۔ ایکوں تے فرق کیڑھا، توں ݙکھا۔ چاچے دے ہندواݨا پے ڳئے۔ اے زیادتی، اے ہݨ اتنا ہک تاں ایندے وچ ہی ہا، ایݙے ݙیکھو، کھولی۔ ایݙے ݙیکھ۔ ویور، توں فرق ہے۔ نہ، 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 اے ݙیکھ، برابر چیک کرو۔ ہاں، ایکوں تے کوئی فرق کیڑھا، توں چلا بچے، برابر ہے، میں چاچو، ہاں، ہاں۔ نہیں، جیڑھی ڳالھ خون تے، ایکوں تے فرق کیڑھا۔ ویور، انصاف تساں کرݨے، ویسے ہندواݨا میں تے پے ڳئے، میں پیسے بھرݨ دی اعتراض کرن، لیکن اے ہے کہ ہندواݨا۔ کوئی فرق کیڑھا ݙسا؟ ہاں، برابر ہے۔ اے ݙکھا نا، اے ݙکھا، اے۔ اے ݙیکھو، اے ہی وے میݙے والا، اے ہی وے چاچا والا۔ چاچا، ڳالھ تاں ہکا ہے۔ رضوان، ایکوں تے کوئی فرق کیڑھا ݙیکھ۔ ہاں، ہکا شے، ہکا شے۔ ایکوں تے فرق کیڑھا، ہک شے۔ یار، بھائی، او کچا کرا۔ چلو، او اساں کھاݨا سارے ہندواݨے دے پیسے تاں بھر۔ یار، او تاں میں ایندے نہیں پیسے بھرݨے، میں پکے دے پیسے بھرݨے ہن، اے مکی ہوئی ہے۔ ہاں، مطلب میں ہک ہی کھواوݨا نا، اپݨی مرضی دا کھواوݨا۔ چاچا، ہݨ پکا پکا ہݨ ساکوں اے چٹی بھرݨی پئے ڳئی۔ کتنے دا ݙسیں؟ پہلے ایندے پیسے بݨاویں۔ نہ، نہیں، نہیں، میں چھوٹا چیساں۔ 250 روپے۔ نہ، نہ، 200 دا چاچا ݙیندے، میں پیسے بھرے۔ 200 دا وارے چ، اڳے میکوں چٹی پئی کھڑی ہے۔ وارے چ۔ وارے چ، وارے چ۔ یار، وارے چ آکھ چا۔ چل ڈن، گھن آ۔ ویور، اے ݙیکھ گھنو، میں اپݨی جیب وچ لیندا پیاں، میں پکوڑے کھاوݨے ہن تے 200 روپے دی چٹی بھر کے ویندا پیاں۔ چاچا، 200 روپے دے۔ یہ کہیں اللہ دا بندہ، 250 دا بندہ۔ غریب بندے کوں لٹ کیتے، غریب بندہ 10 روپے دے پکوڑے کھاوݨے ہن، میں ہک پکوڑا کھادے تے 200 بھر ݙتا۔ ایندا تاں زندگی شرط میں کݙاہیں کہیں نال نہ لیساں، میکوں نصیحت آ ڳئی۔ چاچو ٻیا کݙے او ٻیٹھے ہوئے تے اُتے ݙیکھو ٻیٹھا ہویا، ݙیکھو ٻیا چھوڑو۔ شرط جت کے ملیر چاہ بابا کھاؤں دا سہی۔ یار۔ چاچو پیو دی یاد آندے، او میکوں مسئلہ کائنی، واقعی میں آئی رہی پیو کے نہیں۔ جناب ساݙا میرے خیال ہے ٹائر تھی چکا ہے فائنل۔ استاد جی فائنل ہے؟ ہاں جی، ہاں جی، فائنل ہے۔ کتنے پیسے نے؟ 4.5۔ 4.5 بس؟ بس۔ اچھا، میں سمجھے کوئی زیادہ ہوسن پئے نا۔ جی، اے نواں نوٹ ہے۔ بہت تہاݙی خیر ہووے، اے عید ہوتی، اے عیدی میں کݨ آ ڳئے تہاݙی طرف۔ بس ہݨ گھر پہنچݨ والے ہیں، ٹائر کسیسوں، ٹائر کس کے تے ولا سم ویسوں۔ تے اڄ دی ویڈیو دا اتھاں ہی کرنے اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ اگر چنڳا لڳے ساݙے چینل کوں سبسکرائب کرو، دوستاں شیئر کرو۔ چاچو کیا حال ہے؟ ولا انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔